خاطر على في الأول ذي لعبة ساكين إوا كان لاجياسكا تعوض على حالة بوساكين ذي لعبة مقرحا خاطر لو كان يسزور العقل أخذ المعقول تيلا الساكين فلا شغليس أشعر هكا مثلا ذاكي ياكل يتحمل من لاجياسكا لي زاكسيونير راكي يحملن لاجياسكا ويقادي لان ذي مدبر الناس كي لاجياسكا حملن لاجياسكا لو كان نتحد إلى من لاجياسكا هيك كان تيرو نتوضر على حاليك وقاد لي زاكسيونير راكي وقاد كي وقاد اني اظن يكستوقوث نوالي قهدران يقارن إدي قارنينون الهران أفتر بعض لاجياسكا يوذن نحمل لاجياسكا ولا معنى ما تيدد ذي لحالة قوين اللي يساقي التصور سنرجارة التصور نومينارا باللي كاساقي تربعت لاجياسكا تصوض على حالة قوين اللي ساقي تزرام لو كان نربح زكا ما يرضى ربي ما يرضى ربي خاطر وقت الدب خضر ما نربح زكا نزمراني اللي يقوم كان ويسين 4 مليلين يخص اني لي دوزيام افيك 4 ماتش دو روتار اي نعني الباطريكين انشتاقيه كلين الوقت تحمل موك لاجياسكا لو كان يسجوار العقل يتيكلت النظام تيلي لي زاكسيونيراكين راه يخدمن اين بغانا نخدمن ثورة على في دان ماتش امبورطون هي وين تحدث ناخذ حمل من لاجياسكا نحمل نسكا ما تيلي مداخل أرواحوت كداوي فوس المعاونة هاتن لاجياسكا حوايج صوردين لاجياسكا حوايج تخلص ميوراريس حوايج تخلص خدام الناس هيا ورواحو تتبع تعاون موتي وفوس ونعجب نهار كي نشي قال المثل يقعد يجي رمضان يفك وكال هيا ورواحو يا اخي لاجياسكا تحمل متوك هاكدي تيحمل ملالي تيحمل فلان تيحمل حوشي تيحمل فلان تيحمل فلان نحمل يتوك ضخمنا ذي مثنى دولت مثنى هيا ورواحو يوم يسخسر كل شغل يعني ذي اللي حالي قلت لا ساكين إوا كنا دفدموك هادي لي موك زفيرس ناخذ تيكتنا عدان ميك فوق شكواس المحاسب ميك فوق شكواس لا سلوية تربعت الله جياسكا ديفك لي بيلون اثني ديفك يبغانا ويبغانا تجدد اثني ديفك اديفك الحساب اديفك اشو يخدم اديفك لي بيلون اخي قارنا وانت شحال دي بردان انا ما كفات ماراني تخلص بالك هذيك فوش كواس المحاسب المعاون بالك تيكلتاكي بالك زرا غرا زرا بيك زرا كنت بيوران اي انسان يقدر ننسى يكزران ما ناوض على المرغوف لنا ما ناوض انا نربح الحاجات كواساكي ايوا كنا فرحان الغاش اكون يهضر ربي ما يهدى كنا ربي ما يهدى كنا ربي ما وقاد يحمل الله جياسك هي وين تحدث ما إلا وين قد يروح هذا يروح وين يروح لا واثق مكانيس لا نرقازن دي تمر لقبيل ما هذا كنا ربي مازال يرقازن مازال لا ولا حلال ومش ولا ياكل ايب وكي قناص الباطل وكي الباطل وكي تسوي مد المضره يتربعت الله جياسك ومن بعد تقارن من حمل تربعت الله جياسك ما تحملش يد في كذا فوس المعاونه قرنك خدم الخير نعسوس ما خير ما قارنو تسوس مين اجتوي كذا قال لي حون دي الصواب انا يخدمن اكني لا نغورن قروا تتغير مدير لي سالت الا نمضبر نتربع الله جياسك اتوالي من لا كريز سانيتير لا كريز ايكونوميك يصوردين خصن الهلاك الطانينات ادنو الهلاك بوكا تسوي الشوال يتربع الله جياسكا لكن يهضر ربي ما يهدى كنا ربي ما تحمل من الله جياسكا ما تحمل من تمور تاكين القبيل ما يهدى كنا ربي ايوا تعاونوا ما تفكر ما فوش المعاونه ناس سوسمث ايوا كنا هذيك فوش كواش ديال اليسار
ولكن ان شاء الله ما يرضى ربي اونكور اون فوا انفغ هذا المرغوب لنا ستذاكي كيدير بوان ديناميك سكاع des convoqués. La seule personne qui va convoquer les membres de l'Assemblée générale de Kim, je pense que les 7 membres de la CSPA, il est illégal, il n'a pas de droit de convoquer l'Assemblée générale. Et encore, les 7 membres le président du CS. Les 7 présidents. Il y a 7 présidents du convoi. Je pense qu'il initie le droit jusqu'à 3 mois, parce que le commissaire, quand il nous a saisi par un courrier officiel, on a le droit jusqu'à justement prochainement, après le match, je vais remplacer Adil Moulet. Je vais nommer la 5e personne qui concerne le conseil d'administration. J'ai le temps de. Laquelle la Tzar, ma frère Léna Tzar. Je pense que M. Hnachi, قبل هذيك الشم إلا قد سيدي لافيضا إلا قد تسيزين ديجا تسيزين. Je pense que افونس قبل هذيك الشم يا اون ديت ابيي نريد من بعد هذيك الشم مازال تسيزين لا فامين سن مثل لافيضا تسيزين من بعد كني على الناس هنا ومن بعد ما يخلص الندات هني ندش الشم مع لا لا ميم شوز. Donc il y a 2 remplacements. Non, le conseil d'administration. Parce que les héritiers, la catégorie de la faïda, les héritiers de ça, les héritiers les actions, les héritiers même les dettes, ils ont le passif, ils ont وزرع l'objectif والله ما نعيم باش l'objectif exactement. Bon, concernant l'Assemblée, au niveau d'organiser une assemblée, il est libre. On ne peut pas l'empêcher de le faire. Il est libre. Simplement, il faut se conformer à la dans une république. Normalement, on doit se conformer à la loi. Bon, premièrement, l'assemblée est programmée dans un lieu, alors que la SSPAJ, le siège social, l'assemblée générale, normalement, c'est la logique. C'est la logique. Deuxièmement, il y a une règle générale et le code commercial, il y a des exceptions. Bon, quand est-ce qu'on applique une exception d'une règle? Et mais on applique une règle générale, automatiquement on va recourir à l'exception. Ensuite, l'exception, on doit l'appliquer d'une façon très très restreinte. Je me regarde sous ça de l'exception. Donc, oui, déjà, vous appliquez la règle générale, l'exception. Bon, ça n'a pas marché. Bon, il y a eu une ordonnance qui a été annulée. L'exception de l'exception. L'exception de l'exception, même l'exceptionnaire, ça ne peut pas marcher. Ça ne peut pas marcher. Bon, la règle générale, c'est que le nombre qui compose le conseil d'administration de NSSPA, bon, spécifiquement à la GSK, parce qu'il y a l'un des exceptions, spécialement, uniquement avec le conseil d'administration, la GSK. Bon, il est composé de 5 membres. Et les statuts. 5 membres. Et ما تروح دار وناس بون وقفيا تروح دار لي ستاتيو تروح تقفيا نروح قفيا لا لوا دنكم يلسس يلقى اشي دي قرر الوالد كوي تروح دار الكود كوميرسال شي كي يقرا يقرا كيد وإلا قرا دي صوب لو نومبر دي ممبر كي كونستيتيو لو كونسيي دادمينستراسيون ثلاثه غير ذوك الساعه مينيموم 3 ماذا قلنا لان 3 ياكي ومن بعد بارابور ار لي ستاتيو يا قاعدين 5 دونك شي بوزيون سنين خصنسي دونك قران 3 الوغ كو انت اون رياليتي قران 4 ماشي 3 دي قيمه هكا اديني قران 3 دون ذاكي Le président du conseil d'administration a un délai de 3 mois pour remédier à cette situation, pour désigner pour compléter le nombre qui compose le conseil d'administration. À défaut, le président du conseil d'administration, il faut qu'il déligne de 3 mois. Il a le droit. Les autres membres du conseil, une assemblée générale, mais toujours tributaire de l'ordonnance. Il y a toujours l'ordonnance. C'est une exception. Il y a l'ordonnance et le tribunal.
بون ثاني تسمى ثاد هي كانت قصيطه كي نروح لوردونس. بون لوردونس il a été annulé. دونك هذا اقيا نوغي دار لا كاس ديبار يدنوغ. بون ثورا اثن شكا عندنا تاع كوريسبوندونس على كل حاجه اون كوريسبوندونس كان سامبل سي با اون اوردونونس دو تريبيونال سي اون كوريسبوندونس نوتيفي بار فوا دو سيت جوستيس dans des gens à commencer la correspondance déjà le lieu de la tenue de l'Assemblée générale médecin il siège la GIESC ça dit tiens mais un maintenant moi je vais pas donner je veux pas juger je fais uniquement que constater une glance dans la correspondance on va libre aux gens de juger ça ça dit tiens mais deuxième mot مين تكتب لك ورش من خمننا بون صارف تجي تكتبنا على كل حال رئيس ومن بعد خدم من رئيس ils ont cité 7 éléments دونك انا يمرا مين بانوض رئيس بارمي 7 كاين كنملان على حسب الكورسبوندونس كاين وزرا نوض انواع يدي كومباريزون ذاك كاين سي ني با ايدونتيفي ثاكين تيسنات. Bon, ils ont évoqué dans l'article 20 du statut, je crois, si je me souviens bien, du statut. Bon, déjà, l'article est l'esprit de la loi, tu ne peux pas l'appliquer. Déjà. L'article les membres du conseil d'administration doivent être notifiés sans exception, alors que nous connaissons déjà si nous avons يون يكونسيدر يموت في رحم ربي هكا دونك مشات نوتيفير ديجا هو كان يموت هناك في الشعب ربي مشي ملي في الشعب ربي تاكي تسمى فوالا اون جينيرال جاينات بون ثورا زرارا كان لوبجيكتيف دو لاسومبلي كان ديريير سيت لاسومبلي il cherche quoi l'objectif même l'objectif تسمى بارابور لا بروميير كوريسبوندونس نيتش كاع ناكي تاكي ماشي كيف Déjà, l'objectif n'est pas bien déterminé. C'est pour faire intégrer le président de la CSS dans le conseil d'administration. Et c'est pour changer complètement le conseil d'administration. Voilà, déjà, l'objectif, les demandes ne sont pas claires, ne sont pas déterminées. On a risque de remplacer complètement le conseil d'administration. Ça reste bon, juridiquement parlant, ça c'est un avis juridique, un personnel dernier. L'Assemblée il est nul et non avenu. C'est clair, net et précis. Pour moi. C'est clair.